یا پکیری ہستہ بہ نام خسرو۔ ای ہمیشہ بادشاہ مجلسا شتگ نشتگ۔ وزیراں زہر اتک، یہ درویش گوں گوڑکا ہمیچو گوڑکی گورے ادا چے کن؟ وزیراں جست کو، تو چیا ادا چی چارے ادا نشتگے؟ گوشتی من درویشی آں۔ گوشتی اوڑے درویشانی جاگہ مسیتاں۔ یا برو بازار نانمانے پنڈو بر، 4 تومن پگر، ادا بادشاہ بارگاہ تو چی کنے؟ گوشتی، ما ای بادشاہ مجلس منا وش بی، من داں پنڈیں فقیرے نیاں۔ گوشتی، وڑا تو چیے؟ گوشتی، من شاعری۔ گوشتی، بادشاہ یہ لوگ ہپت سیڑیاں، یعنی پدانکاں۔ ای ہپتے پدانکاں بادشاہ سر کپی، ہر یک پدانکیا زہر بگری، یکیا وش ببی، گڑا تی شاعری ہما مننے۔ گوشتی، ہو، گوشتی، او تی شر۔